والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد. Besame îro ku em bixwînin fasla çara ويكون محدد أول الأول ثم الأول إنما يخلق به ancak layık bi muhaddid evvele en yekune mutekaddimen fi rutbetil ibda'i. Ha. Yani ew tiştê ku me got muqeddeme ji bo şerefawî, ji bo daha quwetliye, ji bo daha mezin e, ev ya dîja anî ku teqeddema wî ji bo çi ye di rutba ibdaê de ye. Yani wekî ku bêje her tişt ji wî çêdibin yani. He. Unsurê teba ew e. Yani. Hani di mewlî de bê girtiye qabdek ji nûra xwe Xweda gotewî kûnê Hebîbî Ehmeda. Yani. Ozan îca dibê erş û ferş û tune bûn paşê îca. Hêj ne. Hêj ne erş û ferş û kursî û qelem hêj ne lewh û enbiyayê muhteşem. Saliha tesbîhê kirin û ondan sonra dibê nezer da bû duşeq. Nîsê ewel daye çavê heybetî, nîsê sanî daye çavê şefqetî, nîsê ewel bûye behr û herlivî, nêji tirs û heybetê qet nanivî. Hem kelî ew behr û kef da û duxan, kef bûye erd, duxan bû asîman. He? Erê wisa be. He wisa dibêje. Yanî ew divê kî mubdi'ê her tişta Ew tala wan kiriye wî ew çêkiriye her tiştî. Dica ew diya jî divê kî mubdi ne yanî her tiştê ku tişt yê çêbûne feleka azam e yanî. Ê tamam. Muqeddeme ji bo ey xelîqun bil muhaddidil ewwelî layiqê bi muhaddidê ewwil layiqê wî ye çi layiqê wî ye en yekûne fî tertîbil îbdaî muteqeddîmen. خليق بالمحدد الأول تمام. خليق بالمحدد الأول أن يكون محدد أول في ترتيب الإبداعي ترتيب يراتقي دا متقدمة. يعني أبيا مثلا دبن فلك أعظم هنك جي بيجي سيد عقلي أولا. يعني مثلا من بيجي حضرت جبرائيل جي أولابيله. يعني إلك تشتك خدا وخلق كريه و عندي تشت جوي خلق بونه. Ya tu yani karî bi Apo Cibrîl. Ya dibên dibên hinek hene dibên lo. Yani görüşê ku dibên ilk tiştek Xweda xulq kiriye eqlê ewel e. Eqlê ewel dibe Cibrîl be. Eqlê ewel dibe wekî ku ana tu divê feleka ezam be. Yani yani ji wî tiştî tişt tev çêbûne. Ne ku Xwedayê Teala tamamê tişta ji Xwedê çêbûne. Îca tişt ji wî çêbûne. Yani Xweda yek e, yek jê çêbiye. Çünkü yek ciheteki Xuda heye. Cihetê Xuda ew jî wucûb e. Wacib il wucûb e. Ji ber ku wacib il wucûb e, ji yekî yek çêdibe û ji wî yekî jî indî tiştê di çêbûne. Şimdi şunu bir şey söyleyeyim. Yani wacib il wucûd ji wî ew ya ji wî çêbûne demeyelim ji ne tişt çêkiriye. Yani bê madde çêkiriye Xuda. Ez olan ji xweş tineyî aniye hebûnê Tinebûnê aniye hebûnê tamam mektubê ji xwe çêkiriye ew ya ji xwe çêkirinê tiştekî pir tehlike ew jê tê ba. Yani wekî kutubê jî mexlûq cuzekî ji xaliqê ev ya tiştî wisa çênabe. Görüşa felsefeciya belê belê görüşa felsefeciya yani elbet ji Xuda çêbiye yani ji taraf Xuda da çêbiye. Yani mana ku çêbiye ne ku cüzekî parçekî ji wî ye wê manayê nabe çünkü mexlûq dibe cüzê xaliqê cüzê xaliqê jî nabe ku mexlûq be. Nabe nabe. Xudê Teala yoxiyê önce feleka azam çêkiriye û tiştê ku mezintir her tiştî mesele. Çünkü ew ya ji bo ku ê ewil e tertîba îcadê da muqeddeme ve ev çawa ye بأن تكون الوسائط بينه وبين المبدي الأول تعالى ذكره أقل مما بين الأجسام وبينه. خوش مني هذا سن أوكي ها. Yani ki Xaliq ilk wî çêkiriye di navbeyna û ê dinêka jî ji wî çêkiriye di navbeyna wî cismê dinêka da dengê tê te bi en yekune tekune el-vesaitu beynehu ve beynel mübdi'il evveli vesayetê di navbeyna ev ew kê ew muhaddidê evvel. Muhaddidê evvel aqlê evvel seyda em navê deyne aqlê evvel seyda em navê muhaddidê evvel deyne aqlê evvel di navbeyna aqlê evvel. Mübdi'ê evvel ku ta Xwedê Teala ye yani ku vesayet navbeyna wan da eqelle mimma beyne saril ecsamî ve beynehu. Di navbeyna cismê din û di navbeyna Xwedê da û di navbeyna muhaddidê evvel û di navbeyna Xwedê da ê muhaddidê evvel ji bo ewî ew ki yani wasîtesi çêkiriye dengê tê te vesayet tune ne ama ê dinêka da bi wasîta viyaye. Tamam. O manayı tê. Dibe newsa. Evet. Ve eyda wekî vî tiştîhanêka tiştî dijen bêj. بأن يكون ما دونه محتاجا إليه في تحدد مكانه. ما دون مبدئ شيء محدد أول غيري محتاج بال محدد أول دنا في تحدد مكاني تحدد مكاني ده محتاج باليوانه بوي يعني مكاني وان يعني ما دونه يعني ما دون محدد الأول. ما دون محدد لأن يكون ما دون محدد أول محتاج بالمحدد أول وفي تحدد مكاني. أظن مش محدد أول نه محتاج بالمكان وهي çünkü هي أو ده عالم عقولة ده يا أو ده عالم عقولة ده هي ناتي عالم مثالا ج عالم مثالا هي عالم مادية يا أو يعني أنا محدد أول كم دبيجن فلك عظم أم يا جدي أم يا فهمت كن برانك هذا. هر تشت وكي كنت بيج دا جيكو فلك عظم أو يا جدي ولا يلزم من ذلك بأن تكون ما دونه محتاجا إليه في تحدد مكانه. يا لازم ناي يحتاج ما دونه إليه في تحقق ذاته. فأمدبن ما دونه محدد أول محتاج بالمحدد أول وتحدد مكانه ده ناك لازم يخو كنت تحدد مكانه ده محتاج بالي ده تحقق ذات خودش محتاج بالي وش ناك لازم. شو يعني؟ Yani وقتی که به ذاتی بیجی چه بوه بوه معنای نینه ذاتیش خوده چه بی. ذات ما دون محدد اول. ذات خیلی محدد اول. ما دون محدد اول محتاج بال محدد اول و تعیین جهتی بیده. اما ذات خودش که محتاج بال محدد اول و بونینه. ذات محتاج بال باری تعالی داره. تمام. مجري خده. تمام خوشه. ولا يلزم من ذلك يحتاج ما دونه إليه في تحقق ذاته إني فلا يلزم إمكان الخلاء لذاته على ما سنذكره في نمط السادس. Çünkü emecin ذاته محتاج ببال ذات ما دون محدد أول محتاج ببال محدد أولين ذات خده إني ويقا في إيجاد امجن محدد اول هنا افانا هي تنبونه ارتدا بوشلقه او تا بوشلقه لازم. بوشلقه هي يعني مش غير محدد اول بوشلقه هي كنت ما دون محدد اول دوي بوشلقه هاتنا خلق كرن تشكي وصل لازم. تشكي وصل لازم. يعني كتبيجي efendim وذات ما دون محدد اول يكون محتاج بال محدد اول وابه demek وقتا احتياج ذاتي ona بدمت تپشتي وانده. ولا Şu anda ve deme محدد evvel evana tüne diyor ortada boşluk ye. İca dibi insanine ku vakta ku zat da muhtaç değil mi deme ev boşluk tüne. Tamam. Yani tahaddüda mekanda muhtacın ama da gayri tahaddüda mekanda zatı o da ne muhtacın. Tahaddüda ciheti de muhtacın. تحدد جهته ده محتاجن اما تحدد ذاتي ده اوكي ذاتي ده محتاجني. يعني. والفاضل الشارح ذكر أقسام التقدم. فاضل الشارح بحث قسم التقدم قسم التقدم يجي مثلا قلت أبا وبين أواجي قلت أن تقدم الفلك الأعظم ليس بالزمان قطعا. Yani tel behav rahatına xolq ha. Ne yani zamani olarak behav rahat. Da felek azam diberi tişta hatibe çekirine o da boşluk hebe usanine. ولا بالعلية. وفلك أعظم نعلتي علتي ما ما سوى خوك جسمي نكا علتي بأوجنينه لما سيأتي أوجنينه. برنا علتجي بل فإن لم يكن محددا لجهات فإن لم يكن محددا لجهات سائر الأجسام فلا يكون أيضا بالطبع. جاء فلك أعظم محدد جبونا başka cismi wan ku cihete wan belli bike. Eger det muhaddide wan bunaji fela yekunu taqadduma felaka azam nebu بالطبعي مقدم ندوي قابل. طبعي خوش قرنا مقدم. يعني فإن لم يكن فلك أعظم محددا لجهات سائر الأجسام اگر نوصبيا فلا يكون أيضا بالطبعي. وتشاكو نبع عليته نب زمانه بالطبيعي قال مقدم السنوي. يعني بالطبيعي تقدمه يجبون تحديد الجهاد. هذا جد. فبقي يجاوي قبل أوجي بقي ماكو أن يكون متقدما إما بالشرف. لأنه أعظم. لأنه أعظم أو بالرتبة. يعني بالرتبة أخو. كما مراكم أقول شيء خليق بالمحدد الأول أن يكون في رتبة الإبداع متقدمة. الإبداع لا. أنا متقدمة أجيبك بدا متقدمة عندي yani اوكي رتبة يدفي دوري دا پیشه edine kam varlık edine kadar ve illa bir icadı ondan bir çike bir falan ini. Rast. ما يك خونيكي تاني ويكون ويكون الأول ويكون متشابها نسبة وضع ما يفرد له أجزاء فيكون مستديرا. أبي أجي مثال بكن ويقابي قدية يعني أبي أجي فاوي بيتشي ويكون متشابها أم محددة أول متشابها نسبة وضع ما يفرد له أجزاء أوان أجسام يكون جزء وانا أنا. أوان أجسام يكون جزء وانا أنا. أجسام مركبة أم ببيش. أجزاء مركبة نسبته يكون محددة أول ويكون محددة أول متشابهة نسبة وضع ما يفرد له أجزاء أو نسبة وضع أو ما يكون جرى أجزاء هنا يعني وان جسمك جرى أجزاء هنا وبنزري بدون أو نسبة وان محددة أول ذا يكون بنزل الغيا ومبذورة هي أو ده فيكون محددة أول مستديرة. أزرام ظاني شوية يعني بلا تشبيه وكا زبشكي مقام اوه زبشه تزولی وی چه بکی تب خاصی هبه اورانتیا وانا تب ببار اکسن خوبا يعني او میل اورته و تب نسبتا وان وک هبه ها چکی و تب وک هبن او تشت گلوبره بلوان بيجا المحدد الأول مثل أظن ويكون متشابها نسبي وضعي ما يفرد له أجزاء يعني ما يفرد أو شيء أم فرض لكن جزئي في هنا بلوم في هنا أو وضع وان نسبة وان ببال محدد أول ما متشابه بنزلها من تبع ديمك أو شاقي فيكون محدد أول بو مستديرة أه محدد أول بو مستديرة بو جلوبال. تمام كريم. المحدد الأول لا يجب أن يكون مؤلف من أجسام مختلفة أو متشابهة. ديمك إنها مركبة. محدد ما أول إنها مركبة. تمام بتي. يعني مؤلف أجسام مختلفة يجب أجسام متشابهة بنين. تمام خوشة. لأن اختصاص كل جسم منها. منها يعني جبوك بأوية منهما نقول يا. منها أجسامها. نعم من أجسام مختلفة أو أجسام متشابهة. چونکی جبوك دونه أوانا جب أوينه. حتى بأوية منهما نقول هادو بهبرانين چونکی أو بنا أو بنا لما منها قلت. لأن اختصاص كل جسم منها يعني جوان أجسام مختلفة ويا أجسام متشابهة. تمام. هر اختصاص وان بأن يكون في جهة من الأشياء الداخلة فيه دون جهة. أما أبيض فردا أبيض فردا أبيض فردا أو بيجن. أبيانك لا يج أنا ندرسك وهو به. لا يجوز أن يكون مؤلف لأن اختصاصه أو ده خبر إن سيدا. لأن اختصاصه لأن اختصاص كل جسم منها بأن يكون في جهة اختصاص يقتضي امتناع تأخر الجهة عن أجزائه المتقدمة عليه. يعني جهة أجزاء متأخر لنا بهبرانة. وهذا امتناع تأخر أجزاء أجزاء جسمي المتقدم أجزائه المتقدمة عليه. أجزاء جسمي عليه. امتناع تأخر الجسم جهتي تأخر جهتي عن أجزاء جسمي المتقدمة عليه مقدمة لسر تأخر جهتي. أبيا ممنوع. يعني أزوران يعني أجزاء متقدمة عن الجهتي أو متقدمة لسر جهتين أو أجزاء ممتنعة كل جهة متأخر من يعني أو جهة بهبرانة. أخرى جهة أجزاء جسمك مقدمة لسر تأخر جهة من تشكيسات شنية بهبرانة. بهبرانة أو جهة بهبرانة بله. ويلزم من ذلك بيتفهم كرنكو تقدم الجهة على محددها. ويلزم يقتضي امتناع التأخر جهة عن أجزاء المتقدمة عليه. ويلزم من ذلك تقدم الجهة على محددها. تمام. ويلزميته يعني ويلزم ويلزم من ذلك تقدم. أنا ما أقول مثلا جهة أو أجزاء جهتي متقدمة للسرينة جهتنا متأخرة جوانه يعني جهته أجزاء. ويلزم من ذلك تمام. ويلزم من ذلك كما قلت بني امتناع أجزاء مقدمة للسر أجزاء جهة مقدمة للسر أو ممنوعة إجاوي قالت شو لازمتي؟ ويلزم من ذلك جليا أوها لازمتي تقدم الجهة. أنا جهة الوان أجزاء مقدمة أو أجزاء لجهتنا مقدمة أما جهة لوان مقدمة أنا أقول أنا أجزاء المتقدمة عليه. ويلزم من ذلك تقدم أيضا تقدم الجهة على محددها بجهة. كذا أبجاء أبلاك هذا يا. لأن اختصاص كل جسم بأن يكون في جهة من الأشياء الداخلة فيه دون جهة يقتضي امتناع تأخر الجهة عن أجزائه المتقدمة عليه. ويلزم من ذلك تقدم ويلزم من ذلك. Zanî lê çi. Lê binêre em tiştî nîvro bixwînin. Piçek maye ya. Yani wala wisa. Yani وإجزاء جسمك مقدم لسا جسمك جهات جي مؤخر تأخر لنا ممنوعة. ويلزم من ذلك واجد أو الزجاج وقتكم مأخر أرجي لازم تقدم الجهة على محددها. إيقافي جرى جهات لسر محدد جرى مقدم به وقتكم جهات لسر محدد يجي مقدم به فإذا أو لازم تي أدياجي ممنوع نابه ما دام أديا نبه فإذا هو بسيط ليس له أجزاء إلا بالفرد. هو شيء بو. تمام. أبياجي كتب بني امتناعها تبكي لأن اختصاص كل جسم بأن يكون في جهة من الأشياء فيه دون جهة يقتضي امتناعه. تمام. أقول الجهة عن أجزاء المتقدمة عليه. تمام. ويقتضي وكي بجي امتناع ويلزم من ذلك جديد التقدم جديد أدياج لازم دي وقتك أبيا ب لازم ب يقتضي تأخر جهة عن أجزاء المتقدمة عليه ويلزم من ذلك تقدم الجهة على المحددها. وهيك هذا جاء جرى جهة جل سر محددة خو مقال وقتك أجزاء جسمي مقدمة لسر جهة بن ويقابل جهة جرى مقدمة لسر أجزاء مقدمة لسر جهة من جهة جرى مقدمة لسر محددة بحال إيكو محددة شيء كا إيكو جهة شيء كا محددة. يعني راس. أو شيء كا هذا يجي ني نابة إيكو أبيا نابة إني فإذا هو بسيط ليس له أجزاء إلا بالفرد. يعني محدد. محددة أول بسيطة أجزاء يتنن إلى أجزاء يهم بالفرد يعني شو تكة يعني بسيطة أمر نمركبة ن جسمة ده عالم عقول ده ويجب جواب أن يكون نسبة تلك الأجزاء المفروضة بعضها إلى بعض وجميعها نسبة إلى المركز بشكل قريبة. طب واجبه که نسبت تمام وان اجزای که مفرودنه نسبت بعضها الى بعض وجميعها وتمام وان اجزاء بعض وتمام نسبتها الى المركزي. كيف يقولوا يعني وهي التي يلحقها الوضع وهو الذي السبب وهو الذي يلحقها الوضع وهي الذي وهو الذي وهي التي وهو الذي يلحقها الوضع بسببه. يجب أن يكون أجزاء المفروض بعضها إلى بعض وجميعها إلى المركز وهو إجا مركز دمك. تمام. وهو الذي يلحقها الوضع بسبب. تمام. بسبب متشابهة. وهو الذي يلحقها الوضع بسببها. بسببه الله وهي الذي يلحقها مركز هي الذي يلحقها الوضع بسبب وضعه. يلحقها لحق أجزاء به. أريلي. تمام. يلحق وهي التي يلحقها الوضع. تمام. وضع أجزاء بسببه بسبب مركز متشابهتان أبو وضع. وهو يلحقها وهو الذي يلحقها الوضع بسبب مركز إجا أبي حالة يجب أن تكون متشابهتان وهي التي يلحقها وهي الوضع سيدة أظن أسمع لكم وهو أبي مركز الذي يلحقها الوضع أبو وضع لاحق في مركز به بسببه. تمام. بسبب في مركزه. Hale kewnê van ecza jî müteşabiyet e. Kute benzerê hemina. وهو الذي يلحقها الوضع بسببه متشابهة. كما لأنها إن اختلفت. يعني توكي أصولك كذا يعني وكب دبن لأن أجل اختلفت فصار بعض الأجزاء أقرب إلى المركز من بعض. لزم من اختصاص القرب بجهة وبعد. لزم من اختصاص القريب بجهة ليس لزم اختصاص القريب بجهة وبعد. غير جهة البعيد وبعده. لزم اختلاف جهات أجزاء المحددة. أو إيش أجزاء محددة مش مختلف. ويقابل أجزاء محددة جرى بنا مختلف. وهنك كان بنك دريج بن نب وين هبن جرى أجزاء محددة جي. ويلزم من ذلك إذا تقدم الجهة على محددها. بله. مثلا بري دا تقدم جهة السن محددة دا دفدا تقدم جهة السن محددة ويقابل هذا خلق. أبدي بطال. تبقي محدد مقدم لسد جهته. وتشابه أجزاء الشيء في الوضع هو الاستدارة. بله. تشابه أجزاء الشيء في الوضع ده أو جلوبرية. بهنزلي هل معنوي أو يعني جلوبرة. جلوبرة. فإذا محدد الجهات مستدير الشكل. المحدد الجهات يعني محدد أول. جلوبرة. بله. مستدير الشكل. تمام مثلا. يعني شو دمك بو فلك عظم فلك عظم مستديرة دمك. تمام. أصابكم الله خير كثيرا. نعم.